سلام كبران تخطاتلتنا أبز حلف جزيات قال خابتم إن قربهم صنحنا فلوطات سبات زبزعو دق تبعتي خوينم نلومجن نحنتي تسلم أمريكاويت أكترس زدس صحفينا جوبا كنبلكم كم تلمود زغورو دما ويكيبيديا بمو كاسيه ترجمه كقربلكم كساب فصامه عصونا مسانا خصنحو بخبرين نعدمكو ناب تاريخ نايزا تسلم أمريكاويت تواسايت فيلم اب هوليوود كنسجر افرم قدي سناي مكتتال أبشحنت شعات ميتن سانشدشتن عام تمرت أب أوهايو حبرات منقستات أمريكا توليدا حجي والحمسان 4 عامت ويزوريا مويا بزيادة أكترس ناي هوليوود كخونن كله كموديليست بمقانون حيال أوان سريحيا كساب حجي أب هوليوود كابستريات سألمت وي حنافس تواساتي إذا ويزورو تريحا زبلت أكترس تباهيلا ناي أكادامي أوارد شلمات كتعتر زغالت بزلوات صباغن سحابنتا ندق تبعتينون أب حيالو مصيحتات حنتي كملكعاتن سحابتن دق انستي عالمنا إنا تبهلت توديسالا أمريكان فيلم التفكرو سبات فليتكم ما خمزلهم إزاس بزيا أكترس هالي بيريا ملو سما هالي ماريا بيري خوينو كاب أفريقاوي أمريكاو أبون فرنج أدنس تولدتيام هالي بيري بزيكاناي أكادام أوارد مسرح فيلم بتري إسراحات ن جولدن جلوب أوارد رازي أوارد كمون ن برايم تايم إيمي أوارد تعويتات له إتن نبزع عوتات زي نختبتصح زحجزا قال خابتن هوبات فيلم تاتادما مونسترز بول ستورم إن إكس-Men The Last Stand داي Another Day غوتيكا زو كول زو جولدن سيركل وزته كنت أقص نخلينا أب فلما عمتات نايزي ربعي العلنا لزلنا 21 كفل زمن أموسا حنت خابتن زلا على خفلي زرخبا دك انستيو من باراون ينقر اللايو هالي بيري أبقال فيلمتات كساب 10.5 مليون دولار كاب حنت فيلم زي تقفلت اللوك قزي الله بحفشاو قمقام أب حنت فيلم كم كندت أباي بمقان كتواسا انكلا كساب 10 مليون دولار أتاو تركب كابتا مسرح فيلم زجمرت الله شحنت شعات ميتن تسعان حدن عام تمرت كساب حجين كساب زمت عامت تزرقها مونفول اتبل فيلما اوشت 3 عامتات 3 شعاتن عبيت فيلمتات اب هوليوود صريح الله ابز بزح كابز دما كم كند طباي بمقانيا اتسرح غوني ناي هوليوود مسرح فيلمتاتا اب فيتشرن تخطاتالي فيلمتاتن ناي تلفزيون تسرحام أبزي ناي تلفزيون مرئتا دما كاب شحنت شعاتن 189 كساب كلتشن 10 شعاتن 16 فيلمتات كتسرحن كلا قال خابزي كاب شدشته كساب 26 ابيسودز زلو تخطاتالي فيلمتاتيوم بزي كازي إذا حنفص تواسايت هالي بيري نحيالو اوان كموديليست بمقان سريحا نيريا أبو الدر صباغ قنجنا أب شحنت شعاتن 185 عام تمرت زنقاست ويزريت أول أمريكان نعمتو أبستغاده ناي جزءات أوهايو وددر صباغ دما ويزريت أوهايو أب تماساسال عمت قداميتي تواداداريت ناي ميس USA كمون كابت عمت كي وصانا نميس وورلد أب تجبر وددر شادشيت بمقان وددراز فتصمت أزيا تفتاويتن هببتن أكترسيا هالي بيري كساب حجقا مسفولطات أكترات ناي هوليوود كم بعل بروس ويلس إدي مارفي باتريك ستيوارت هاف جاكمان إيان ماكيلن فامك جانسون جيمس مارسدن بروس ديفيسون بنجامين برات لامبرت ويلسون أليكس بورستين شارون ستون رالف براون جيسيكا بيل جون بون جوفي دنزل واشنطن روبرت دوني روبرت دينيرو جوش دوهامل زاك إفرون ويل سميث أوليفر مارتينيز توم هانكس جيم برودبنت دانيال كريغ جيمس غوردن وزتمز زعامسلو تواساتي ناي هوليوود صريح الله هالي بيري سما اب كبابتي زعبيتلو غزاوتي هاليس ديبارتمنت ستور كابزبل زنقليو اتمخزن ازدي فلوطن تفتاون بمنبارو ولدا اتسم كابو بمقداح
ስም ከም ዘውፅኡላይ ዝንገር ወለዳ ክምርዓውን ከለዉ ኣብ ሓደ ሆስፒታል ብሞያ ሕክምና ይሰርሑ ነይሮም ኣቦኣ ኣፍሪካዊ ኣሜሪካዊ ክኸውን እንከሎ ኣዲኣ ድማ ኣብ ሊቨርፑል ዝተወልደት እንግሊዛዊት ኣሜሪካዊት ፈረንጂያ ሃሊ ቤሪ 4 ዓመታ ምስ መልአት ግን እዞም ሰብ ሓዳር ተፋቲሖም ንሳን ዓባይ ሓብታ ሄዲ ቤሪ ሄንደርሰን ድማ ምስ ወላዲተን ከዓብያ ተገዲደን ሃሊ ቤሪ ብድሕሪዚ ፍጻመ ፍትሕ ገጽ ወላዲኣ ርኢያቶ ከም ዘይትፈልጥን ብህይወት ይሃሉን ኣፍልጦ ከም ዘይነበራን ጓል 24 ዓመት ምስ ኮነት ኣብ 1992 ኣብ ዝገበረቶ ቃለ መሕትት ተዛሪባ ነይራ ብዘይካዚ ኣብቲ ቃለ መሕትት ከም ዝበለቶ ወላዲኣ ካብ መጠን ንላዕሊ ነዲኣ የጋፍዓ ምንባሩን ብቐጻሊ ብኢዱን ብጥርሙስ ናይ ነቢትን ይፈጋግኣ ምንባሩ ዘይሃስስ ተዘክሮ ቁልዕነታ እውን ብምስትንታን ተነኺፋቶ ነይራ ኣብቲ ቃለ መጠይቓ ብግዜ ንእስነታ ብመሓዙታን መማህርታን እትፍቶ ዝነበረት ሃሊ ቤሪ ኣብ ግዛኣት ኦሃዮ ኦክውድ ኣብ ዝተባህለ ቦታ ዓብያ ኣብ ቤት ትምህርታ ኤዲተር መጽሔት ናይታ ቤት ትምህርቲ እውን ዝኾነትሉ እዋን ነይሩ እዩ ድሕሪ ካብ ሓደ ናይ ኮሚኒቲ ኮሌጅ ትምህርታ ምዛማ ዝነበራ መልክዕን ቁመናን ተጠቒማ ኣብ ዝተፈላለያ ውድድር ቁንጅናን ጽባቐን ትሳተፍ ነይራ ዳርጋ ኣብ ኩሉ ኸኣ ትዕወተሉ ስለ ዝነበረት ሞዴሊስት ብምዃን ንኽትሰርሕ ሓጊዝዋ እዩ ጎኑ ጎኑ ብቴሌቪዥን ኣብ ዝፍኖ ዝነበረ ፊልምታት ክትዋሳእ ጀመረት ቀስ ብቐስ ከዓ ተመክሮኣ ክበልሕን ተፈላጥነታ ክብርኽን ከኣለ ሃሊ ቤሪ ከም መብዛሕቶም ኣክተራትን ኣክትረስን ሆሊውድ ከም ከባቢያን ከም ዝበዝሕ ሕብረተሰብ ኣሜሪካን ንመርዓ ከም ተራ ነገር ዝረኣየተያ እትመስል 3 ግዜ ተመርዓ 3 ግዜ ድማ ተፋቲሓላ ብዘይካዞም 3 ሰብኡታ በብእዋኑ 2 መጻምቲ ብቋንቋ ዓዶም ፓርትነርስ ዝበሃሉ ሰብኡቱን ነይሮም እዮም ምስ ሓያሎ ደቂ ተባዕትዮ ከዓ ብዕርክነት ትዘውር ነይራን ኣላን ካብቶም 2 ቀዳሞት ወግዓውያን ሰብኡታ ኣይወለደትን ብድሕሪኡ ግን ካብ ሓደ ዓርካ ሓንቲ ጓል ብድሕሪኡ ምስ ካልእ ኣብ ዝገበረቶ መርዓ ድማ ሓደ ወዲ ወሊዳ ሃሊ ቤሪ ፈለማ ኣብ 1993 ዴቪድ ጃስቲስ ምስ ዝተባህለ ተጻዋታይ ቤዝቦል ተመርዓ ድሕሪ 4 ዓመታት ተማንዮም ቀይሕ ካርድ ብምሃብ ኣብ 1997 ኣፋንያቶም ተፋቲሖም ብድሕሪዚ ኤሪክ ቤኔት ምስ ዝተባህለ ጸሓፊ ግጥምታት ናይ ደርፊ ኣብ 2001 ዓመተ ምህረት ተመርዓ ምስኡ እውን ተማንያ ንዕኡ እውን ከም ተቐዳማይ ቀይሕ ካርድ ብምሃብ ኣብ 2005 ዓመተ ምህረት ፈቲሓቶም ብድሕሪዚ ብዕርክነት ምስ ካናዳዊ ሞዴሊስት ጋብሪኤል ኦቤሪ ካብ 2005 ክሳብ 2010 ዓመተ ምህረት ኣብ ሓደ ገዛ ተጠርኒፎም ጓል ከዓ ተቦኪራ ሕማም ምምናው ስለ ዝመጾም ግን ኣብ 2010 ዓመተ ምህረት ደሓንኩኒ ተባሂሎም ገገዝኦምን መመገዶምን ሓዙ ኣብ ምዕባይ ቆልዓ ምስምማዕ ምስኣኑ ግን ቤሪ ብቤት ፍርዲ ቀለብ ቆልዓ ነቲ ዝወለደላ ሞዴሊስት ዓመታዊ $200,000 ክትከፍሎን እታ ቆልዓ ምስኡ ክትዓብን ተወሰነ ምኽንያቱ ሃሊ ቤሪ ካልእ ሰብኣይ ክትምርዖን ጓላ ካብ ኣሜሪካ ሒዛታ ናብ ፈረንሳ ክትነብር ስለ ዝደልየትን ቤት ፍርዲ ክፈቕደላ ይከኣለን ከይፈተወት ድማ ነቲ ውሳኔ ፈጺማቶም ብድሕሪዚ ቤሪ ኣብ 2013 ዓመተ ምህረት ብወግዒ ኦሊቨር ማርቲነዝ ምስ ዝተባህለ ኣክተር ንሳልሳይ ግዜ ተመርዓወት ምስኡ እውን ሓደ ቆልዓ ምስ ወለደትሉ ኣብ 2016 ፈቲሓቶ ካብ ዓሚ ጀሚራ ድማ ምስ ናይ ግራሚ ኣዋርድ ሽልማት ዝዓተረ ኣሜሪካዊ ሙዚቀኛ ቫን ሃንት ብዕርክነት ኣብ ሓደ ገዛ ብዘይ ቃል ኪዳን ከም ሰብኣይን ሰበይትን ኮይኖም ይነብሩ ኣለዉ ከምዚ ናይ ሃሊ ቤሪ ተግባር ኣብ ዝበዝሑ ኣክተራት ናይ ሆሊውድ ልሙድ እዩ 2-3 ግዜ ዘይፈትሐ ዳርጋ የብሎምን ይበሃል እዩ ሓቂ ድማ እዩ ሃሊ ቤሪ ኣብ ምዕቃብ ኣከባቢ ከምኡውን ኣብ ጎስጓስ ደገፍ ንምርጫ ፕሬዚደንት ኦባማን ካልእ ተመሳሰልቲ ስራሓትን ኣብ ጎስጓስን ምሕጋዝን ከም ዝሰርሐትን ኣብ ሰነዳታ ይርከብ እዩ እዛ ጓል 55 ዓመት ኮይና ዘላ ወይዘሮ ሃሊ ቤሪ ብዙሕ እዋን ከምቲ ኣቐዲምና ዝተቐስናዮ ናይዚ ከምዚ ዓመተ ምህረት ሓንቲ ካብተን ዝጸበቓ ደቂ ኣንስትዮ ዓለምና ሓንቲ ካብተን ንደቂ ተባዕትዮ ዝማርኻ 50 ሙልክዓት ደቂ ኣንስትዮ ዓለምና ወዘተ እናተባህለት ኣብ ፍሉጣት መጽሔታት ወይ መጋዜናት እትወጻሉ እዋናት ብተደጋጋሚ ነይሩ እዩ
ሃሊቤሪ ክሳብ ሕጂ ኣብ ሙሳእ ፊልምታት ዘሎ ተሳታፍነታ ይቕጽል እዩ ዘሎ ኣብዚ ዓመት እዚ ዝወዳእታን ኣብ 2022 ማለትና ዓመታ እትዝርጋሕን ሙንፎል ዘርእስታ ፊልም ሰሪሓላ ሃሊቤሪ ናይ ኩሉ ግዜ ምልክዕቲ ሓንፈጽ ክነሳ ብጸላም ተዋሳኢት እትፍለጥ ፍልጥቲ ኣክትረስ ናይ ሆሊውድ ክቡራንን ተኸታተልትና ንሎሚ ኣብ ሓጺር ታሪኽ ህይወት ሓንቲ ካብ ፍሉጣትን ህቡባትን ኣክትረስ ሆሊውድ ምስ ዝኾነት ሃሊቤሪ ዘላሊ ትሕዝቶና ኣብዚ ፈጺምና ኣለና ኤፍረም ግዴ ካልእ ግዜ ብኻልእ ትሕዝቶ ክንራኸብ ኢና በቢ ዘለናዮ ሰሰናዩ ንኹላትና